بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. تعالوا لنتعلم اللغة العربية. الدرس الأول: كيف نقول بالعربية؟ عربی میں کیسے بولیں گے؟ شور مت کرو. نقول للمذکر لا تشاغب، ونقول للمؤنث لا تشاغبی. کیف نقول؟ شرارت مت کرو. نقول للمذکر لا تشاکس، ونقول للمؤنث لا تشاکسی. کیف نقول؟ مجھے تنگ مت کرو. نقول للمذکر لا تزعجنی، لا تزعجنی، ونقول للمؤنث لا تزعجینی. کیف نقول؟ مستی نہ کرو. نقول للمذکر لا تتہور، ونقول للمؤنث لا تتہوری. کیف نقول؟ نہ بیٹو، مت بیٹو. لا تجلس، ونقول للمؤنث لا تجلسی. کیف نمنع احدا من الذهاب؟ ونقول له جاؤ مت. بالعربية نقول للمذكر لا تذهب، ونقول للمؤنث لا تذهبي. إذا أردنا أن نمنع أحدا من الضحك كيف نمنعه؟ کسی کو ہنسنے سے روکنا ہو تو اس کو کہیں گے ہنسو مت. عربی میں بولیں گے لا تضحك، هذا للمذكر. ونقول للمؤنث لا تضحكي. رونے سے کسی کو منع کرنا ہو تو اس کو کہیں گے لا تبکی. ونقول للمؤنث لا تبکی، رو مت.